گشتیدہ مرداں پردیسی کھنا ویلی دمیشی دوستانی گنی آہرا مستیں دنگلو رندہ منا گالگی بیتا جندوتی منا جھٹے ٹھلے تھنگ میں براتاں سجنا دروہی داتاں دلی شون تھور وے بریں جو سرا نندے تھرہما جیداں تھن خوشی گشتاں بھت میں کندو خیں جنے صدقہ ہر کس گو مخصومہ میری ارمن روت مستو وزتاں کاری چھترے گیدی گا جڑی ماں چکھتو بستا جا بہے لاکھیں کھوف غیں برانی اصیل چکھتو بستوں جا بہے لاکھیں لانچتاں ملیں جروتی گشتوں شکلیں سوری تیغ کھاں پاداں مزلاں دیر کھفتہ دپری ماں چیرتا لاڑ گونا ہری ترا ٹانشتو گفتگاں کھندو خے کڑی آیاں کوکافیں نگر دے ما چھراں مور بندیں کڑی نی ایکھواں جوریں دشمن سداں منا پیہگا سیالاں پتنوی پھولاں پوہیں کاش دے بھیجاں گشتوں بیاترا گنداں میں لونگ لڑی موتی ڈکالی سلشتو رولغاں تھئی رندا پری بیا سجنی دیدہ ریکھنو مستو نند گئے فرصت مارنوی ہو دائے ڈکالے سگر ورگی میں لاغری لوگوں ہند پتی کلیں میوا لنگھڑ گرداں بیا پھد چکاں شد خوشی منا تھئی بھالا او ٹک چکاں بانگھا بیا تو سبز پری دوست میں بوریں کھد ہے زیری پونچھ خراساں نئے لڑی لچتا مستو ظاہریں دگے بیتاش آفی گاں سری داتواں شیشہ دروش میں ظالم نہ بیڑ تو چٹا یان جتھئی دیتوں عاشقی چماں ترنگلی لاٹیں شنزگیں گوارو خند جڑی مینغاں زر تاریں پری جیگا آف چو زیشانہ کبھی رکھ میں اللہ ترکتوں دلڑی میں بگی چنتا یکفی اے ہواں لاڑی سوکنے زالیں کے اولا زیب دا سرینا لوڈکتی تال گو جیڈیاں سرا جوزے گالور چھکا ٹوک جتی مروشی میں تالن کہلیں ارگا چو گرمشیں چکھائے مات میری گاراں تھی یولی زیورو جہور تھاما تھی بوانی بری پٹتو چیڑانی سگر جلہیں ترکاں تھی دستانی تلی آہرا پردیسی وطن ڈکاں گے تھنگ میں چاندی بیگاں کلیل مار میں دوستا کھند تو گشتا گوش دے دیر نندے مری کھیوتی حیثی سردیں شرطاں مزلاں پاگل حال موی جزوتی جیداں باز اشاری گا یا سنگ تے گومبی تے دلی گوشتوں تو منا جوانی کا پری گوشتو ٹوک تھئی موتیاں تلی منا ہویرو ہے اٹکلے ڈسے کے بت میں اچو ویلکفی پھیل میں جاندرا ہے دفادہ تو پھر تو حلوہ تان جتھئی نیشماں سارتھیں گلزمی تفسی چوک سامنی شینکاں لاڑ چلی باز مائے بے سوچیں دلا گوشتا پیڑ میں گوشتی نا نگیڑ دلوتی شوقانی تہاجزی بھتارا دلوتی شوقانی تہاجزی بھتارا گیورگی اخیر دوست میں گوشتی نے دلا دارے مسجنی اٹوں کے کھنا ماختو یاری بانگھا بستانی دیگرا پھریں تھا سلام یا ترا چکاں چیکڑی پہرام نہ تھانہاں لے گاری جنا تو منا مچیاں کنے لجی گو سجنا شرمی بام میرا تراوتی براتانی سریں سوری میں یاج سے پھٹاں دور مخار متئی جیداں تی مڑے لیاداں آخر پیدا بانشاں بانگھا روشا دھیاں کھنا سینگا آف سے شیدا برزر شاں مرواں مائی منہا جکاں کونج پسیا فالوڑاں پیر میں مستیں برادرہ میلے تھی زیارتا منوتی کھنا مکشے دیریں الک ہے کھایا خود گو تھنی خیں دلاں مپیہ تو باہوٹاں طویلوگا تو منا مپیہ تو باہوٹاں طویلوگا تو منتا مختا لڈ منا منا وفتگیں بھاوا گیر کھے کھجی متنگ ماں اشکاراں بھراں رب تھواں روشا کھدیں کھارے ٹکری گوما میں وش زواں میں دل شے تنگیں حالتاں درہ بھی مشکرے لکھانی پڑاں پیرا سرا گفتوں میں پردواں کجے اولیا کھسی بہرنیاں مکے برانی مرید بیگاں میں پارتاں پال تھئی دست گراں ار گوما میلے میں سبزڑو رکھا منتاں تھئی گاں ایر کھنا گوما میں مجبوریں دلے زوریں منیشواں دھبا یاوراں میں ناخونا ہونانی پڑی مستوں کھشتوں کوہانی چوہاں پھدریں ٹیڑانی سرا نشتو نیشواں راوی جھپتگاں مرگ میں تنگیں حالتاں گندی یہ خنے ارمانی نخام سوچ تو موجانی دلا گوشتوں ہچویں تکاں کارنواں یتلے کھیتوں بانز ماں چھراں تھی بول کھے نیاما دنز کھنا یتلے کھیتوں مار ماں پیہاں تھی بانڈوے شیرا کھیپ دیاں روشاف پھانچانی تھلا لکاں نیشوے چیڑا لیو کھنا یاکماں بری ناہرے بتیں دی شاہ پری جیراں گول بتاں بالتیں مستانی کڑی پھریں پہ برزگیں چھیڑانی سراں یاکماں بشاویں جڑے بتیں تی گوار گئے جیداں سوہتاں نگڑتگیں ہورے نیشواں گوڑتیں تھی کاغذیں رکھاں چھٹ جتاں یا منا استاد آکھتیں ہارے بندگا مرگے گٹ چاں ملیکتیں گچیں ڈوبر چھکا دی شاہ پری لیواں لوڈکتاں دوست میں جوانی شادے ہاں کھفتہ دائیں برا روتی سال سری موتی روح وزتاں کھاراں کے ماں چھوروی باری وارتوتی دختیں محیسییں سگر داتیں یابتوں گاٹائیں دلڑی میں وٹھتا چوتا آسرا ربے کو واسطہ چھینکارے نوی شادوا کھنے چھکاں کاغذیں رکھاں واجہ مئی باتان سیو نہ بگڑی ڈکھنیں گورا گیر کھانندگا نیلی تھوں زمین چکھتو بستوں جا بہے لاکھیں کوفگیں برانی اصیل چکھتو بستوں جا بہے لاکھیں کھوفگیں برانی اصیل بانگھے پھگی گا کھنا تیاری میں دگ گو سوچانا گزی مشے پاہ والاں کھنا پھولا تھامے میں مستانی کڑی مچھارے تو برزیں رہنگے گفتوں بالتوں گڑدیں کھور بنی نہ بانگ وے رہزن سنگتی بھی توشتو نشتگاں کھڑزی آفسرا گوشتوں رق مناڑ بنگے نصیباتوں پاک تھو میلے پھول گدا گنداں کھنڈ گے آفیگاں پریڈ بستو موسمی کونجاں چھرکتا ترنڈ تو سنگت شیمشی بازی والرے کونجاں بیت اوار جھٹ تو لیوانی پریار تھی بیڑ تو پھرانی تھلا سوری تھی مرزانی دوائش شرب تے داؤں گا تھنگ دلا ملیوک تو لیوانی پری نشتو مرز میں جانے بات جدا
میں دو برا اولا شار کے ساہو آن تیرا سیراں بیت سوا ہر کسی تنگے نہ خدا میلی شاکن آمین رب درا